السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ رب العالمین، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. يستفتونك قل الله يفتيكم في الكلالة إن امرؤ هلك ليس له ولد وله أخت فلها نصف ما ترك وهو يرثها إن لم يكن لها ولد، فإن كانتا اثنتين فلهما الثلثان مما ترك، وإن كانوا إخوة رجالا ونساء فللذكر مثل حظ الأنثيين، يبين الله لكم أن تضلوا والله بكل شيء عليم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. میر و منگہیں راج ءِ مڑداریں بچ و دتگاں۔ اے سورہ نساء ءِ آخری آیت۔ اے مبارکیں سورہ ءِ تہا زالبولانی بازیں مسائلے بیان بوتگ۔ آیانی ذاتی، آیانی شرعی، سانگ، سودا، چک و اولاد، نکاح، اللہ مکن جدائی، اے کل معاملات و مسئلہ آت۔ و آخرا آ سورہ مبارکہ ءِ اختتام و آخری آیت ہم زالبولانی و میراث ءِ معاملاتانی تہا ایں کہ آئی تہا چیزے حقائق انچیں ظاہر باں کہ گوستگیں دور و زمانگانی تہا پہ زالبولاں انسانانی دل و عقیدہ وش نہ بوت و انگہ ہم انچیں، بلے آ مددے و کمکے و عظمتے و شانے کہ اللہ زالبولانا داتہ و اسلام ءِ قانونانی تہا آیانی رعایت بی، ایدگہ جاہاں آ نیست۔ چہ ادا اندازہ جنگ بی کہ زالبول پہ زالبول بوگ ءِ جہتا چہ میراث ءَ بے بہر کنگ نہ بی۔ و ادا اللہ رب العزت انسانانا یک نظامے ءِ مطابق پیدا کرتہ کہ ہر یک روکے پہ وتا وارثے پشت گیجی و پہ وتی وارثا مالے و میراثے پشت گیجی۔ تو اے وارث کئے و کیاں، اشانی بہر و حصہ کہ اللہ ءَ گیشینتگ، اشان ہر یکے ءَ را آئی بہر و حصہ بایدیں اللہ ءِ گیشینتگیں حکم و شرط و شریعت ءِ مطابق ادا کنگ و دیگ بہ بیت۔ چو قرآن فرمان کن، آباؤکم و ابناؤکم لا تدرون ایہم اقرب لکم نفعا۔ چہ پت و چک ببان، چک و پت ببان، شما نزانے کہ کئے کئے را پہ نفع ءِ جہتا پیشتر انت و کئے کئے را شرتریں نفع و فائدہ دات کنت۔ حقیقت اش انت کہ اے زندگی یک امانتے و ہر مالے و دولتے و ہستی کہ انسان کٹیت و کمائینی، اے تئی وتی جندے بہر جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ فرمان مطابق ہمائیں کہ تو پہ وتی دستاں دات یا پہ وتی لاپا وارت یا پہ وتی جندا پوشاکے کرت و پوشت۔ باقی آدگی تئی نہ، انسان گوشی کہ منی مال، منی مال، منی، آدگی تئی نہ، آ دگرانی آ۔ تو ہمے مطابقا اے بحث بیت ہما گڈے، حالانکہ اے پیسرترا ہم اے بیان بوتگ انت، وضاحت آتگ انت، بلے مقصد تاکید و مزید گیشینگ انت گپے۔ گڈیک بہ بیت، قل اللہ یفتیکم فی الکلالۃ، یستفتون، چہ تو گڈ ءِ بابت ءَ، ہما کہ نہ چک و اولادے ہستی نہ پت و ماتی، اے پیمیں انسان ءِ بابت ءَ چہ تو جست کن، تو آیانا بگوش کہ اللہ شمارا اے بابت ءَ رہشونی کن۔ قل اللہ یفتیکم فی الکلالۃ۔ و آ اے پیمیں کہ ان امرؤ ہلک، مردمے وفات ببیت، لیس لہ ولد، کہ آرا پشت پد نیست، چک و اولادے نیست۔ ولہ اخت، یک گہارے ہست، آئی کس و عزیز پشکپتگیں فقط یک گہارے۔ فرمان کہ فلہا نصف ما ترک، اے مردم میراث کہ چنکہ پشت کپی، نیم نیم گہارا رسی۔ وہو یرثها ان لم یکن لها ولد، اگر زالبولے گڈے و براتے ہستی، گڑا ہما یکیں برات آئی کل مال و میراث پشت واہند۔ فإن كانتا اثنتين، و اگر دو گہار انت اے واجہ کہ چک و اولاد و پت و ماتی زندہ نہ، گڑا فلہما الثلثان مما ترک، گڑا اے مالے دو ثلث، دو سیک اے مالے ہمے گہار براں، یک سیکے اے با، یکے۔ و اگر اشرا برات ہم ہست، گہار ہم ہست، بازینیاں، گڑا مال ونڈ کنگ و بہر کنگ بیت و ہمے پیم بہر کنگ بیت کہ ہر یک مردین یارا دو دو و ہر یک زالبول یارا یک یک ونڈ و بہر رسی۔ فللذکر مثل حظ الانثیین۔ نو فرمان کہ آخر، یبین اللہ لکم ان تضلوا، اللہ رب العزت اے میراث و اے مال و جائیدادانی بابت پہ شما وتی حکم و شریعتاں بیان کن، تاکہ شما گار مبے، ان تضلوا، تاکہ شما چہ گاری و گمراہیا برکت و محفوظ ببے۔ اگر یکے پاد کہ تمام مالا پشتا کشی، بزاں آ گار ہے، چیا کہ آئی اے دگرانی حقا را جتا۔ و اے دنیا ءِ تہا کسی اگر حق جنگ بوت، ادا وا بلکہ ہر پرسان حالی مبی، بلے مستریں خطرناک تریں جاگہ قیامت ہے۔ اودا آرا تریچک و ذرہانی حساب کتاب گرگ و دیگ کپی۔ واللہ بکل شیء علیم۔ اللہ ذات ہر یک چیز را سرجم و سرپورہ زانوک انت و چہ اللہ ءَ ہچ چیز چیر نہ انت۔ پمیشا باید انت ہما مطابق کہ اللہ ءِ کلام ءَ پہ شما رہشونی اہتا، زالبولانی معاملہ و مسئلہانی تہا و پدا آخر ءَ ای کلالہ و گڈ ءِ بابت ءَ کہ چہ اللہ ءِ پنت و فرمان و حکم و ہدایت اہتگاں، ہمشانی مطابق ءَ وتی زند ءَ بگوازینت و قانونانی رعایت ءَ بکنت، ہر کس ءَ را کہ گوں چوشیں وقت و فرصتی ءَ واسطہ کپت، تاکہ گار و گمراہ مہ بیت کہ اللہ رب العزت ہر چیز ءِ سرپورہ ءَ زانوک کہ جائزیں کرتہ، اللہ شری و سرپورہ ءَ زانت و آئی حق و حساب اللہ ءَ گونی، و کہ ناجائزیں کرتہ، آئی ہم حق و حساب اللہ پاک ذات زانت و اللہ رب العزت ءَ را شر معلوم۔ گوں ہمے دانکاں مئے شمئے مرچی وقت و فرصت آسر بوت، سورہ مبارکہ ہم آسر بوت۔ اے سورت ءَ مارا پہ زالبولاں چے چے رہبری و رہشونی کرتہ، اے تمامیناں باید انت کہ ما وتی زند ءَ آدینک بکنیں و مئے مات و گہار ہمے اصولانی مطابق ءَ زند بگوازیناں، مئے مردین ہمے مطابق ءَ گوں وتی مات و گہار و گوں وتی سیاہ سراں سلوک و رفتار بکنن، چیا کہ انسانیت دوئینانی نام انت و پہ انسانیت ءِ جہت ءَ کسی بہر کستر نہ انت، کسی کمتر نہ انت و اے میراثانی تہا کم و گیش معاملہ ءَ ڈبہ و ذمہ واریانی بنیاد ءِ سرا انت۔ کئی بار کہ گرانتریں، آئی بہر ہمے اندازہ ءَ گیشتریں۔ کئی بار کہ سبکتریں، آرا ہمے اندازہ سبکتریں بہرے و حصہ رسی، تاکہ آیانا کہ بڈش بڈا و کوپگائیں، آیانی کہ ہید چرنت پہ لاپ و لانکے درگیجگ و حاصل کنگ ءِ خاطرا آیانا یک مددے برسی۔ اللہ رب العزت کمی و کوتاہیاں درگوز کنات و اے دمان و دانک و اے عرائض کہ پیش کنگ بوتگ انت، پروردگار اشانا وتی بارگاہ ءَ قبول کنات و مئے آخرت ءِ توشگ باتنت۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔